يزورد أسلحد وغلي فوق عاد نسراب سنبايلك نغلا ريفورم دو سيرفيس بيبليك ماس محمد الغازي أتصيم خواني ثمدين تنتيزي وزون دا دي سقسا ويوالا أمك تدون ثلوفا يبدا ثير زينس أرث كبانيث يسر بين مان لديو يصوضن تسلحة يا حريشاكي 62 ثغيوانين وتسعة أكثر من 228 ألف كليانا كوباني ثاقي تتوسن سلغيضي يسد تبقين كرا مزداغ يغلقن في بوران لي زاجونسينس لدغا دكو نفذو زات القلب ومان الوقت ذي في فاكتورين الخلاص تصوضن تدي الوقت مدبرا لاديو فكان دي 8 سن الحسابات غفما كيتقريزن الخدمه تكوباني ثاقيني ذي الولايه دي لابوست شيخين اغلي فنسراف سنبايلك يناد يولا شحال يضيق الحال في الغاشي ذي خداما الوقت ذي يلا ومك ادسوس عن غفي مدانا إمي يلا وكالي البني ماس محمد الغازي يرزان من بعدايا لاجونس نراسو راس لاكناس عند دي ولا امك تدون تمثالي بان داكن يلا اللي تاع وسرابس تدون اكني وثا في مدينة التجديد نتيزي وزو اغلي في نسراب سنبايلك يبان سيدا شحال لمزيين سلمزيين بدن القديش دي لابولي كلينيك يديزور والكثرة ديك السن تبعا لو بري امبلوا ناغ دي خدامن يتراجون دكو مكاناكي يبوي ديون ووال اسيد نسل. Le Premier ministre, il a donné des instructions pour les postes qui sont libérés au niveau de tous les secteurs, que ce soit la santé ou d'autres secteurs, etc. On donne la priorité aux jeunes du pré-emploi qui sont sur place, sur concours, sur simple sur TSAK. Et ça doit se faire très rapidement, d'ici le mois de mars-avril, ça va se faire. Ils vont recevoir, tous les gestionnaires vont recevoir une instruction par le ministre pour un petit peu ordonner à toutes les administrations de pourvoir les postes qui sont... Il y a des organes des pré-emplois. Donc il faut être optimiste. أغليف محمد الغازي يزورد ذي غني خامني جديدا تنمهالين اللبني الارشيتكتور تسين وستخدم اكو لا ريغلمونطاسيون ناغ تينيو مقارن لا دراغ ساكونيت عندها يقيم سواطاس اكنا ديوالي اشوغار يوث تلمزيت تقيم اسكواس وسوا خلاصارا صغور تنمهالت وستخدم نا لا ديريكسيون دو لومبلوا زاتي نغماسن ديرزان سواطاس يدود يملا قخامنا الولايه محمد الغازي يبوي دغا فطاس تلوفا جرسنت تاكي يوم راد نسل. Du service public et les autres ministères, on a fait valider toutes ces propositions. Il va y avoir chaque département ministériel qui doit mettre en exécution les décisions et les mesures qui ont été arrêtées dans le cadre de ce comité interministériel. Et c'est en très bonne voie. Nous avons dit que ça se fera en janvier, nous sommes en janvier. Nous maintenons un petit peu l'engagement du mois de janvier. الوالي تيزي وزنو مسا عبد القادر بوعزغين يتماسي بويد غاف وستقبل يمزاغ لدغا اين ثيعنا نتسا ذكرا قمضبرا اسيد نسل. Pour le Wali, pour le secrétaire général, pour le chef de terrain, le mardi doivent rester sur place, exclusivement. Pas de réunion, pas de sortie sur le terrain, ils se consacrent exclusivement à recevoir. Mais on a fait toutefois que les citoyens peuvent venir à tout moment aux administrations concernées, ils trouveront toujours quelqu'un qui les prend en charge. Mais au niveau du Wali, au niveau du chef de Daïra, la journée de mardi est consacrée à la réception de... Ça n'empêche pas le chef Daïra de programmer une deuxième journée, ça n'empêche pas le Wali de recevoir autre jour que le mardi. ماس محمد الغازي ينادي ثقارا اديلي كان ارزات يون لوبسيرفاتوار ريت تابعا ثيلوفان يشدن ارسرابس نبايلك أكن في دينا يونو نغماس سرابس نبايلك توسنن سلك طران يعسسن يتغلقن ثيبوران الزاتي مزداغ لدغان ثيبوران قمضبران داشو كان محمد الغازي يوعد كنا ديلين وزارة رقابا نغلي زانسبكتور وفيرن اكنا تبدلن ودم يسرابس نبايلك تيزي وزون بالقاسمي واحد سعيد برباب تلفزيون. الزول كاسم كاس